پاروا هڪ اهڙو ميوو آهي جيڪو گرم موسم ۾ ڪجهه هفتن لاء موجود هوندو آهي ۽ انهيء ڪري ميوي مان مزو وٺڻ جا ڏينهن بلڪل ٿورا هوندا آهن. هي کٽو مٺو ميوو وات جو ذائقو بهتر بڻائيندو آهي پر ان کان هٽي ڪري فاروا کائڻ صحت لاء به ڏاڍو فائديمند آهي. هي ميوو کائڻ ۾ به مزيدار آهي ۽ هن جا فائدا به آهن ڇو ته فارون ۾ غذائي جز protein, carbohydrate, calcium, fibre, phosphorus, iron, potassium, sodium, vitamin A, one, B two, B three ۽ vitamin C هوندا آهن. فارون ۾ وٽامن اي هوندو آهي ۽ اها وٽامن اکين جي نور ۽ مسلز ۾ ايندڙ ڪمزوري کي تحفظ فراهم ڪرڻ لاء اهم هوندو آهي. اهڙي طرح وٽامن بي ون دل ۽ دماغ جي فعلن کي بهتر رکڻ ۾ مدد فراهم ڪندو آهي. وٽامن بي ٽو رت جي سيلز ۾ واڌ ويجهه ۽ ميٽابولزم لاء اهم هوندو آهي. فارون کان سواء اهو وٽامن آنن، پالڪ ۽ بادامن مان ملندو آهي. وٽامن بي ٿري دل جي نالين ۽ ميٽابولزم جي نظام کي مستحڪم رکڻ ۾ مدد فراهم ڪندو آهي، جڏهن ته ڪوليسٽرول جي سطح کي به برقرار رکندو آهي. وٽامن سي اهڙو وٽامن آهي، جنهن کي قوت مدافعت لاء اهم قرار ڏنو ويندو آهي ۽ خيال ڪيو ويندو آهي ته وٽامن سي سان ڀرپور غذائن جو استعمال عام موسمي بيمارين کان تحفظ يا ان ۾ رليف فراهم ڪري سگهي ٿو. فارون جو جوس يا شربت پيئڻ ساهه منجهڻ، عام کنگهه زڪام ۽ ٻين مسئلن ۾ رليف ڏيڻ ۾ مددگار ثابت ٿي سگهي ٿو. فارون ۾ پوٽاشيم ۽ پروٽين موجود هوندو آهي، جيڪو ڏورين جي افعالن کي بهتر ڪرڻ سان گڏ انهن کي مضبوط بڻائڻ ۾ مدد فراهم ڪري ٿو. هي ميوو پروٽين حاصل ڪرڻ لاء به سٺو ذريعو آهي ۽ پروٽين سان جسم کي وڌيڪ توانائي ملڻ ۾ مدد ملندي آهي. فارون ۾ موجود فائبر هاضمي واري نظام جي مسئلن جيئن اڱاري، پيٽ جو سور ۽ ٻين مسئلن لاء فائديمند ثابت ٿي سگهي ٿو. ان مقصد لاء روزانو ان ميوي جو جوس پيئڻ عام عادت بڻائي وڃي. فاروا دل جي مرضن لاء به بهتر آهن. فاروا کائڻ عادت بڻايو ڇاڪاڻ هن جي کائڻ سان دل جي صحت بهتر ٿي سگهي ٿي. هن ميوي ۾ آئرن به موجود آهي ۽ جيڪڏهن آئرن جي گهٽتائي سان انيميا کي منهن ڏئي رهيا آهيو ته فاروا ان کان ڇوٽڪارو ڏيارڻ ۾ ڪنهن حد تائين مددگار ثابت ٿي سگهن ٿا. اهو به ٻڌائيندا هلون ته فارون جو ٻج کائڻ ۾ ڪو به نقصان ناهي هوندو.